صبا ءِ نمدیاں گوں ترہنے۔ لبزانکی نمدی ایوک دگری ءَ وتی روچ ءُ شپانی کسہ ءِ نویسگ نہ انت، بلکیں زانت ءُ زانش، پکر ءُ جیڑگ، آ دور ءُ باریگ ہمے کساس ءَ یا ہمے رنگ ءَ بہ بی کہ ایندگہ ہم وتا دیست بہ کناں۔ کلیک انجم نبشتہ کن، دستونک ءِ پیما نمدی نویسی ہوں ارزان انت، بلے شریں نمدی یا جوانیں دستونکے نویسگ باز گران انت۔ ہمے رنگ ءَ اے ہم اژدری نہ انت کہ ہر کسی نبشتگیں ہر نمدی ہم ارزشتے بداری، او اے ہم اژدری نہ انت کہ ہر جوانیں نمدی نویسے دراہیں نمدی جوان گوشگ بہ بنت۔ صبا دشتیاری ءِ اے نمدیانی کہ من کسہ ءَ کنگ لوٹاں، اے ہما نمدیاں کہ آئی ءَ منی جستی ءِ پسو ءَ من ءَ نبشتگاں یا منی نبشتانک ءُ آزمانکی ءِ وانگ ءَ پد من ءَ شکساتگاں۔ بلے اے نبشتگیں گپ ایوک آئی ءِ جند ءَ گوں بندوک نہ آں، نئے کہ پہ منی ہاترا آں، بلکہ سنگینیں ندکار ءُ وانوکی ءَ پہ مرچی ہم ہما بستار ءُ ارزشت ءَ داراں کہ زی منی راہدربری ءُ راہشونی ءَ نویسگ بیتگاں۔ اے انچیں کاگد ءُ گپانی ہبراں، اے انچیں کاگد ءُ گپانی ہبراں کہ یک لبزانکی استادے نوک باہندیں نبشتہ کاری ءَ سرسوج کا۔ چی وانگی ایں؟ چون نبیسگی ایں؟ چی نبیسگی ایں؟ ءُ نبیسگ چنچو کمٹمنٹ، چنچو صبر ءُ اوپار لوٹی۔ اے ربیت مئے دور ءَ ایوک ہمے صبا دشتیاری ءِ گورا است۔ چد ءُ ساری سید ہاشمی ہمے کار ءَ کنگ ءَ۔ رو ایرنند ءَ ازرا پاؤنڈ ءَ مرچی ہم لبزانکی استادی ءِ نام ءَ یات کناں، گوشاں کہ آ مہ بوتیں، نہ ٹی ایس ایلیٹ ءِ ویسٹ لینڈ اے بوتگ ءَ کہ مرچیگیں، نہ جیمس جوائس ءُ ارنسٹ ہیمنگو مزن نامی ءِ حد ءُ سیمسراں رستگ اتاں۔ ہمے استادی ءُ نودربری ءِ ربیت ءَ رو ایرنند ءَ ما البیر کامی ءِ گورا ہم گندیں کہ نوبل داد گرگ ءَ پد وتی استاد لوئی جرمین ءَ چو نبشتہ کن کہ واجہ برنارڈ، وہدے من ءَ اے داد ءُ شرپ کہ رستگ، مات ءَ پد تو من ءَ یات اتکگ ئے۔ بے تئی مہر ءُ دست سماراں کہ منی سرا ایر بوتہ، بیدے تئی زانت ءُ سرسوج ءَ کہ من ءَ گون مہ بوتیں، ہچ نہ بوتگ ءَ۔ تو پہ من ءَ، پہ ایدگہ نودربراں کہ کرتگ ءَ دنینگا است ءَ۔ تئی ہما جہد کہ پہ مئے تب سازی ءَ تو کرتگ ءَ، ہما درائیں نودربراں چہ درستاں کستریں نودربر ءِ اندر ءَ دنینگا است ءُ زندگ ءَ کہ زیکا چہ تئی منتوار ایں۔ بلوچی ءَ مست اے شعر من نبلاں عاشقاں راہ پیش داشتگ ءَ ہم لبزانکی راہشونی ءُ راہدربری ءِ جوانیں مثالے۔ صبا ءِ وتی زمانگ ءَ جہد ہم ہمے بوتگ کہ نوکیں نبشتہ کارانی راہدربری ءَ بکن۔ مرچگیں وتی من ءَ رژن ءِ پگری باریگ ءَ اے رنگیں ربیت ءَ مردم زنڈیں زاہے سرپد باں، بلے نزاناں ہمے لبزانکی راہدربری ءِ نہ بوگ ءَ کسانیں عیب وتی جاہ ءَ زنڈیں عیباں ہم ما گندگ ءَ نہ ایں۔ عطا شاد ءَ وتی گلگداراں چہ باز برا گوشتگ کہ منا چہ رند شریں شاعر پیداک بی، زی دگہ بوتگ ءَ مرچی منا۔ ایشی معنی اے نہ کہ ساچشت ءِ سرا نگد ءُ ایراد مہ بی، بیدے ایشی ءَ لبزانک ءِ ساہ پر نہ بی۔ بلے ایشی معنی ایش نہ کہ ما لبزانکی بوہیری ءُ آریپی ءَ ڈالچار بکنیں۔ صبا ءِ گورا دمانکے نندگ ءَ گوں منا مدام ہمے سما بوتگ کہ من ہچ نہ زاناں ءُ ما لبزانک کمٹمنٹ ءُ سنگینی ءَ گوں نہ زرتہ۔ پمشکا آئی ءِ ترند بوگ، نہر دئیگ ہم مردماں دوست بوتگ ءَ کہ یکے است ترا وانی ءُ ترا تئی نزوریاں گوشی ءُ راہی ءِ سکین ءَ دا۔ وہدے ماتاک آساپ ءَ کریم دشتی ءِ یا بزاں کہ کریم ءِ شرگداری منی نبشتانک چاپ ءُ شنگ بوتگ ءَ، گڑا آئی ءَ منا نمدی یے نبشت۔ یلیں داد، دروت ءُ درہبات۔ لہتے روچ بی کہ من ترا یک کاگدے شکساتگ ءَ۔ گمان کناں کہ داں اے ساعت ءَ ترا سر بوتہ۔ مرچی آساپ ءِ نوکیں، بزاں اپریل 94 ءِ تاک من ءَ دست کپت۔ پہ وانگ ءَ دپوں پچ کت، داں اولی نبشتانک تئیگ انت۔ کریم ءِ شرگداری ءِ نبشتانک ءَ من ءَ چنت سال پیشی وتی یک اردو نبشتانکی ترانگ ءَ پرینت کہ دشتی ءِ بارہ ءَ من پہ نوائے وطن ءَ نبشتہ کتگ ءَ۔ ءُ تئی نبشتانک ءِ سیادی گوں منی ہما نبشتانک ءَ اے وڑا بی کہ کم ءُ گیش ما ہما جست یا نقطو کہ وتی نبشتانک ءَ آورتگ اتاں، تو ہم ہما گپ کتگ اتاں۔ من نزاناں منی آ نبشتانک تئی چماں گوستگ ءَ کہ ہناں۔ 7 جولائی 94، اے واجہ صبا ءِ گپ اتاں۔ نوائے وطن ءَ اردو ءَ نبشتگیں آئی نبشتانک ما ہیال کناں ہمیش انت کہ رندا آئی ءَ بلوچی ءَ ترینتگ ءُ انگریں واہگ کتاب ءِ تہا مان انت۔ صبا وتی ہما نبشتانک ءَ اشتاپکاری سرپد بی، او منا ہم ہمے گوشگے تو اشتاپ کرتا۔ یا گپے الم است۔ آ ایشے کہ تو کریم دشتی بارہ منی آ نبشتانک، کہ کریم دشتی بارہ منی آ نبشتانک اشتاپکاری ء، بلکہ تو بوش کہ قلم برداشتا اور آ رواج و کائی رنگ آیا کہ سرسری تم جہاں سے گزرے ہو، ورنہ ہر جا جہان دیگر تھا۔ 7 جولائی 94۔ آئی استادی ء ربیت ء بگند کہ نگد ء ہمراہی ء جہد کن کہ نزوریاں بگوشی، بہ ساڑائی ہم داں دیم ء مردم دل پروش مہ بی۔ ہمے رنگ ء تئی اے نبشتانک ء چہ ما ہمے تاثر زرتا کہ اے ہم چو راہ رواجکائی نبشتانکے۔ منی نبیسگ ء مول و مراد تئی نبشتانک ء اہمیت و ارزشت ء چہ انکار کنگ نہ انت، بلکیں بگوشاں کہ مئے ادبی فہوم یا ہبس ء جاورانی تہا اے سمین ء ہونکیں کولے، بلے گوشاں کہ کورانی دیم ء گریوگ چمانی زوال کنگ انت۔ صبا وتی نمدیانی تہا کدی ہم چو پیش نداری کہ آ لبزانکی استادے و دیم ء مردم ء سرسوج کنگ لوٹی، بلکہ لبزانک ء سنگینیں وانوکی پیما دیم ء مردم ء گوں لبزانک و ازم لبزانکی جاورانی سرا گپ کنگ لوٹی۔ ہر نمدی کہ من ء آئی ء نبشتہ انت، آ برے من ء برات، برے سنگت و برے داد جان ء مہراں گوں سربار کنگ لوٹتا۔ نمدی تکنیک ء حساب ء ایشی ء ما گپت و گالی تکنیک گوشیں۔ بیانیہ ء رنگ آئی ء گورا باز کم انت، پرچہ کہ آ وتی جند ء کسہ ء آرگ نہ لوٹی۔ دگہ یک جوانی آئی نمدیانی ایش انت کہ آ ایوک چیزی ء رد نہ کنت و کسہ ء ہلاس کنگ نہ لوٹی، بلکہ مدان مدان ء دیما کہ روان کن، نزوریانی ہمراہی ء چندے جوانی ہم درگیجی کہ آئی ء ریس و پریس کنگ ء سنچ ء پیش داری۔ داد جان، تئی اے نبشتانک ء جوانتریں پہنات ہمیش کہ تو مئے روایتی ادبی رویہ ء دیر و جتا ایوکا ادب ء علمی و سائنسی لوٹ و گزرانی سرا زور پر داتا کہ مئے ادبی دنیا ء دریں نایاب انت و مئے مہلوک دنینگہ 60 ء دہک ء چہ درآیگ ء تیار نہ انت۔ ہمے یکیں گپ ء چہ اے زانگ بی کہ مئے پکری و اکیڈمک سنچ کجام سیم سران انت۔ 7 جولائی 94۔ منی نبشتانک ء اول سرا نبشتگ کہ اے نمدی ایوک یک مردمی ء چندے ساچشتانی بارہ ء نہ انت، بلکہ ایشانی پژدر ء لبزانک ء بازیں تب و مہل ء درا و سارا بی۔ ما اگاں اے نمدیاں ڈی کنسٹرکشن ء ردا بچاریں، ہزاراں چشیں جست دیما کائیں کہ زنڈیں نکتوانی پژدر ء اندیم و چیر ء اولی گشت ء وانگ ء وتی دیما پیش ندارنت۔ یک گپے و ہمیشی کہ 94 ء زمانگ ء آ ہمے گپ ء جیڑگ ء کہ بلوچی لبزانک ء چون نوکیں زانت و زانشاں چہ آشنا بکنیں، بلے آ اے گپ ء گلیں کہ ما ایوک لڑ سازی کنگ ء ایں۔ ما مردمانی کاراں چہ آشنا نہ ایں۔ ہمے گپ آئی ء منی ہمے، یعنی کریم دشتی شرگداری نبشتانک سرا گپ کنان ء نبشتہ کرتگ۔ تئی نبشتانک ء وانگ ء رند منی دل دو سئے گپانی درشانی ء تکانسر انت۔ و ترا بلکیں یات بہ بی کہ من یک برے نبشتگ کہ ہر قلمکاری ء کہ منا یک کسانیں چیزے ہم دوست بی، گڑا من وتی دل ء جوزہاں داشت نہ کناں۔ ایشی تہا قلمکار ء عمر، قد و بالاد، سماجی و دگہ پیمیں وابستگی الم نہ انت۔ تو ایشی ء منی نفسیاتی مسئلہ گوشت کنے۔ 7 جولائی 94۔ کمے داں اوسپانی گرگ ء پد صبا ء گپانی سرا گپ کنیں۔ ہمے رد کہ برزا ما داتگ ء ادا آئی ء لیکہ نوکیں نگد یا نوکیں یا نیو امریکن کریٹیسزم ء دبستان ء گوں نزیک کن، بلکیں شمئے گوش ایلیٹ ء گپا چہ آشنا کہ نگد شعر ء سرا کنگ بی، شاعر ء گہ اناں۔ نوکیں نگد ء اول سرا ہمے کار کت کہ راجدپتری چاگردی نگد ء را رد کرت۔ ہمے جواز دیما آورت کہ ازم ء ارزشت شاعر و قلمکار ء زند و جاوراں چہ دیما انت۔ بایدیں ازم چارگ بہ بیت۔ صبا ہم ہمے گوشگ ء کہ منا کسی ء ساچشت لاچار کن، ما اے سرا گپ بکناں۔ من نزاناں اے قد و بالاد، چاگردی اگدہ و نام چیچو مزن انت۔ نوکیں نگد ء گوں آئی ء نزیکی ء چوشیں بازیں مثالاں شما انگریں واہگ ء تہا دیست کن ئے۔ منی ہمے نبشتانک ء بارے آ من ء گوشگا ایں کہ بندات چون کنگ بی، نیام چون بیت و آسر ء تئی گپ چونیں با۔ ما آ دور ء نزانتگ ء، استادے نیست ء کہ راہشونی بکن۔ صبا ء اے گپ منی رنگیں لبزانکی نودربری ء ہمراہی ء ہزاراں دگہ نودربرانی ہم راہشونی ء کناں۔ منی نبشتانک کریم دشتی شرگداری ء تاثراتی رنگ ء سرا آیا۔ ما تاثراتی نگد ء سرا زیات گپ نہ جتگ و دیما روان بیتگاں و صبا ء گوشگ ہم ہمیش کہ باید ما اولسرا ہمے تاثراتی نگد چی بگیشینتے۔ تئی نبشتانک ء بنگیج ء ما ہمے مارت کہ تو تاثراتی تنقید ءِ سرجمیں جائزہ گرگ ءَ رند اے گپ ءَ گیشینے کہ کریم دشتی ءِ جند کجا اوشتاتہ۔ بلے دیمترا من دیست کہ چو نہ بوت تو بلکہ بازیں چیزاں ہوار سوار کنانا باز پہ اشتاپی وتی نبشتانک سرجم کتہ۔ 7 جولائی 94۔ نوں ہمے لڑسازی ءِ نیمگ ءَ کئے تو وتی گپ ءَ چو کن کہ اولی گپ وتی تمہید انت کہ تو 60 ءِ دہک ءِ لہتے قلمکارانی نام آورتہ، بلے آیانی نبشتانکانی حوالہ نہ داتہ و اے گپ نہ گیشینتہ کہ چہ پیم اشانی نبشتانک شرگداری ءِ ردا کایاں۔ مئے کرا مستریں مصیبت اش کہ نامانی لسٹ ءِ روایت سینہ بہ سینہ پیداک انت و کسے ہم اے زحمت ءَ نہ کن کہ کوہنیں پائلاں بہ پٹی، گوں دلیل ءَ گپ بکن۔ ایوک ءَ لہتے نامانی ٹیبل ءَ ازبر کن و مئے ادبی و علمی اڑاں گیشینت نہ کن۔ ایوک ءَ لہتے نامانی ٹیبل ءَ ازبر کنگ مئے ادبی و علمی اڑاں گیشینت نہ کن۔ 7 جولائی 94۔ اے ربیت مرچی ہم ہلاس نہ بیتہ۔ ما اگاں آزمانک کجام تاریخ سرا نوشتہ بکنیں، چندے انچیں نام ہم گون کپی گوں کہ آ تار و پڑ ءِ مردم نہ بیتگاں۔ زکیں آزمانک نویسانی لڑا امان اللہ گچکی ءِ نام آزمانک نویس ہم کئے کہ بندرا راست نہ انت۔ آئی ءِ نبشتانکانی درشانداب ہمے رنگ ءَ شئیری انت کہ آئی ءِ ریزمانک و نبشتانک آزمانک گوشگ بیتگاں۔ راستی ایشی کہ آئی ءَ وتی لبزانکی سفر ءَ ایوک یک آزمانکے نبشتہ۔ ہمے رنگ ءَ نگد ءِ کسانیں راجدپتر ءِ راست کنگ ءَ ما انچو ہم پراموش بیتگیں کہ بچاریں اولی نبشتانک کیاں نبشتہ، بلے کسے ءَ کہ گوشتہ پلانی ایں، ما درائیں عمر ءَ ہما نام زرتگ ءُ روان بیتگیں۔ ہمے رنگ ءَ آزمانک ءِ راجدپتر ءَ بگند کہ بازینی ءَ گنوک بلوچی اولی آزمانک گوشتہ، بلے مرچی کہ ما چاریں شیرمحمد مری ءِ وتی جند ءِ گوشگ ءَ لبزانک ءِ گلگداری تہا ہمے گپ ءَ جاں کہ گنوک دومتا نامیں نبشتہ کاری ءِ ما ہیال زرتگ ءُ اے آزمانک نبشتہ۔ گنوک ءَ پیش آئی ءَ وساچ دو آزمانک، یکے جڈو ءُ دومی جون نبشتگاں کہ کسے آیانی نام ءَ ہم مشکلیں بزاں۔ اے رنگیں بے سمائی ہمے گپ ءَ را ڈسی کہ بلوچی نبشتہ کار وت پولکاری ءُ شوہاز ءِ بدل ءَ اشکنگ ءِ ربیت ءَ گوں سفر کنگ ءَ انت۔ ہمے بے سمائی ءِ سباہ ءَ ہمینچو اپسوزیں کہ وہدے ما آئی ءَ نمدی نبشت کہ بلوچی ءَ ہر تار ءِ نبشتہ کار پرچا نے، آئی ءَ تیوگیں لبزانک ءِ نیستی ءُ بزگی حال اے رنگ ءَ درشان کو۔ تو جست کرتہ کہ مئے ادب ءِ تہا ہر صنف ءِ مستقل نویسوک ءُ قلمکار پرچا نے؟ تو جست کرتہ کہ مئے ادب ءِ تہا ہر صنف ءِ مستقل نویسوک ءُ قلمکار پرچا نیست؟ ایشی ءِ تچک ءُ ساپیں پسو اش انت کہ مئے گورا کل وقتی ادیب نے۔ ءُ اگاں دلا میارے اے گپ ءَ بوشاں کہ پما ادب تپریح ءُ دلپشوری ءِ آسانیں ءُ سستائیں وسیلہ ئے۔ اے دگہ سنجیدہیں کاراں چہ وہدے کہ ما دمبریں ءُ ژند بئیں، گڑا دل گوشی یار بیا شئیرے پر بندیں یا گڑا کسہ ئے نبشتہ کنیں، یا انگت سلتریں رویہ ہمیش انت کہ یار بیا داد ءِ لنگاں چکیں۔ ءُ پدا تاکبندانی ہدابندانی زانت ءُ زانگ ءَ ہم تو سہی ئے کہ ادب ءُ صحافت ہر دوئینانی اے بی سی ءَ چہ ناواخوب آں۔ پمشکا مئے گورا یک بے راہبندی ءُ نراجیتی رنگ دیما اتکہ۔ بلوچی زبان ءُ ادب ہما چورہاں کہ ہر کسی دست ءِ لیبونک انت ءُ ہرچ پیم بلوٹی گوں آئی لیب بکن۔ 7 جولائی 94۔ ما سرپد باں دننگ ءِ جاور ہمایاں کہ سباہ ءَ وتی نمدی ءَ نبشتگاں۔ آ لبزانک چون زندگ مانی کہ نوکیں پگر ءُ لیکہانی تجربت ءُ کتہ کاریانی دروازگ بندگ بہ بیت ءُ پدا ہمے لبزانک ءِ چندے مردماں ٹولی بازی ءِ بدعت ءُ ربیتے بنا کرتہ۔ لبزانکی ٹولی بازی پہ شریں نیتی ءَ بدیں چیزے نہ انت، پرچا کہ چریشی لبزانک ءِ تہا نوکیں رنگ ءُ دروشم دیما کایاں۔ بلے گندیں کہ مئے گورا لبزانکی ٹولی بازی کار ءُ نویسگ ءِ بدلا، نوکیں تجربت کنگ ءِ بدلا، یکی دومی ءِ بے سوب کنگ ءِ بے سوبیں جہدی ءَ ابید دگہ ہچے نہ انت۔ ایندگہ زباناں لبزانکی ٹولی بازی ءِ نیت ہمے بوتگ کہ شریں لبزانک کئے نبشتہ کن۔ ہمے ملک ءِ مثال ءَ بزیرے کہ دیمروی پسند لیکہ ءَ تپاک نہ کنگ ءَ چہ حلقہ ارباب ذوق کہ لبزانک ءِ ڈولداری ءِ ازم ءِ منوگر ءَ دیما ات۔ نوک رنگی بزاں جدیدیت ءَ پد، پد نوکی ءِ تب ءُ میل دیما اتک۔ بلے ما اے رنگیں کار نہ کرتہ، ما لبزانک نویس ءِ پیداک کنگ ءِ بدل ءَ ہمایاں کہ نیکیں کارے دست ءَ زرتہ آیاں بے سوب کنگ ءِ جہد کتہ۔ بلے اے گپاں ہم پراموش مکنیں کہ لبزانک وتارا وت منارینی۔ لبزانک ءَ لبزانکی پارلیمنٹ کدی ہم نہ بی ءُ نئے کہ زی بیتہ۔ سباہ ءِ نزا لبزانک قربانی لوٹی۔ داد جان، ادب ءِ مسئلہ چو زند ءِ مسئلہ نہ ایوک سنجیدہ ایں، بلکیں چہ زند ءَ گیش قربانی لوٹی و اے قربانی دئیگ ءَ مروچی منا یکے پیش بدار، بقول اللہ بخش بزدار ئیگ ءَ کہ ادا کسے نہ انت کہ وتی جوپا ءِ سرا ادا کہرات ءِ نام ءَ دروہ بہر بی، ادا زیمر شلیں پہ زراں شلاں، ادا جی و جان و مہر ءَ گنوکی گوشاں، شاید ہچ راہ ہما منزل ءَ نہ گیڑیت و اودا من تئی مرادانی ڈیوا بلیت۔ تو منا بوش کہ تئی تہا چنت ادیب ہست کہ ہر ساعت و دمان ادب و تخلیق ءِ پکر ءَ بہ باں۔ کئے کہ سید ءِ پیما بگوشی کہ زہیری باں، پر بنداں، دو سئے گال، اگاں بیگم بہ باں ٹپاں کدیناں۔ ادب مستقل رویہ ءِ نام ایں۔ اگاں محض تپری و چکی چاچا بوت، گڑا آئی ءِ انجام ہمے بی کہ مرچی مئے و تئی ادب ئیگ ایں۔ داد جان، تئی ہیال ءَ تئی زبان ءِ چدو مستریں بدبختی چی بیت و کت کن کہ مئے نبشتگیں ادب ءَ 40 سال گوزگ ءَ رند ہم مارا اے سما نہ انت کہ است راست و تچکیں یا است، یعنی دو چشمی یا الف، الف۔ مارا اے سما نہ انت کہ است راست و تچکیں یا کہ است۔ تنقید ءِ منزل انگت دیر و چہ گر و گٹاں پر انت۔ 7 جولائی 94۔ چنچو درد و رنجاں کہ مرد ءِ دل ءَ پیڑتگاں، چنچو آ پہ وتی لبزانک و زبان ءَ تکانسر انت۔ ہمے رنگیں مردم باں کہ ایوک موتک نیارنت، وتی مہرانکی جوزہ ءِ تہا وتا نادراہ نہ کناں، بلکیں جوزہاں آشوبی رنگے دیاں۔ آ رنگ اش انت کہ 84 ءَ بلوچی لبزانک ءِ سفر ءَ پہ ہوار کپوک یک نیمگے زبان ءِ بنگپ ءَ دو تاکبند زبان ءِ عاقبت ءِ دیما کاریت و انڈیکس ءِ چار تاکبندانی کارا کن، گنگدامیں سرزمین ءِ ہمراہی ءَ ساچان و ساہتو ءَ ہم رد و بنداں، بلکیں مستریں کار اش کہ ریفرنس کتابجاہی ءِ بنشت ءَ ایر کن و بلوچی لبزانک ءِ راجدپتر ءَ گار و گارات بوگ ءَ رکینی۔ ما درائیناں آئی ءِ پیما موتک و زاری ءِ بدل ءَ وتی جوزہاں کشکے ءَ رہادگ کتیں، مرچی بلوچی کجا سر بوتگ؟ رومن سیاہگ ءِ بارہ ءَ ہمے نمدی ءِ تہا آئی ءَ یک دو گپ ہم نبشتہ۔ من نزاناں مئے پیمیں رونگراہاں سرجنان، کور کشکاں دزموش کنان راجی ءِ عاقبت ہست کہ ناں؟ بلے ہمینکر زاناں کہ داں چنت سال ہمے اجتماعی بیگانگی کورچات ءَ بہ مانیں، گڑا آریں میران ءَ پہ گدار گندیں۔ دیرو ءَ مرو، ہمے روچاں یک واجہ کارے چہ امریکہ ءَ اتکہ، ڈاکٹر ملک توکی، سک وانندہ و سرپدیں، بلے من ایش کتہ کہ آئی ءَ پہ بلوچی زبان ءَ پہ رومن رہبندے گوں وت آورتہ۔ اے چی یے؟ آخر ما مخلوق گوں تئی تالہ آزمائی ءَ راج و راج ءِ زبان و کلچر ءَ کجا برگ لوٹیں؟ یا گڑا مئے مستریں مراد وتی انا ءِ تسکین انت و بس؟ اے ایوک یک کاگدی ءِ گپ اتاں۔ اے راستے کہ دیم ءِ مردم من اتاں، بلے آ سرجمیں راج ءَ گوں ہم کلام ات۔ اے دگہ نمدیانی تہا یک نمدی آئی ہمائیں کہ آ زمانگ ءَ وہدے منی تب لبزانک و تبزانتی ءِ نیمگ ءَ ات، آئی ءَ نبشتہ کرت۔ ہمے تب ءِ گیش کنگ ءَ آئی ءَ گچینی نبشتانک من ءَ دیم دات و داں من رجانکش بکناں۔ داں من رجانکش بکناں۔ آ وتی دور ءِ ہما استاداں چہ یکے کہ وتی نودربراں کار گرگ لوٹ ایت، داں آ گیش ءَ چہ گیش لبزانک ءَ بزانت و سرپد بیت۔ ما محبوب عالم ءِ نبشتانک آرکیٹائپل شرگداری کہ ماہتاک آساپ ءَ چاپ و شنگ بوتگ، آئی ءِ وانگ ءَ پد آئی ءَ منی تب و شوق ءِ گیش کنگ ءَ انگریزی ءِ نبشتانک جون 90 ءَ من ءَ دیم دات و چو نبشتہ کرت، بازیں روچاں ساری تو آرکیٹائپل ءِ حوالہ ءَ یک نبشتانکے باز جوانیں ترجمہ ءَ کتگ ءَ و اے پیم ترا سما کپتگ کہ ایشی ءِ معنی و مراد چی انت۔ ہمے حوالہ ءَ من دگہ یک نبشتانکے دست کپتگ و اے امیت ءَ کہ تئی نیمگ ءَ دیمے دئیگ ءَ کہ ایشی ءَ ترجمہ کن ئے۔ جون 1990۔ آئی گند و سما ءَ بچار کہ آرکیٹائپل شرگداری سر نبشتانک کہ من رجانک کرتگ، آ بندرا وت تبزانتی ردا سی جی ژونگ ءِ راجی نزانشت ءِ لیکہانی سرا ات کہ اودا نشان و چیدگاں یک مردمے ذاتی جیڑہ ءِ بدلا سرجمیں کٹم و ربیدگ ءِ ردا چارگ و مانا کنگ بیت۔ چوکہ منی رجانک کرتگیں نبشتانک ءِ تہا آرکیٹائپل شرگداری ءِ اے دگہ تک و پہناتانی سرا سرپدی مان نیست ءَ، پمشکا آئی ءَ ہمے نگدی دبستان ءِ مزنیں نام ماریو بارکن ءِ نبشتانکے دیم دات کہ آئی ءَ ژونگ ءِ کلیکٹیو انکانشسنس ءِ سرا سرجمی ءَ گپ جتگ ءَ۔ ہمے نبشتانک ءِ بارہ ءَ آئی ءَ من ءَ چو نبشتہ کرتگ، علمی انداز ءَ نہ ایوک ءَ تنقیدی کرتگ، بلکہ آئی ءِ بنیادی ردی ہوں پیش داشتگ انت۔ ایشی ءِ ترجمہ کنگ ءَ ترا کمے تکلیف و بی، بلے ایشی ءِ دو پائدہ ترا بی، یکے تئی انگریزی جوان بیت و دومی نفسیات و ادب سیادی حوالہ تی علم گیش بی۔ جون 1990۔ کمک سرا گزران کنگ آئی ء دوست نیا۔ آئی ء لوٹت کہ مردم ہما بنگپ سرا نبشتہ کنگ لوٹی، بایدیں آئی بارہ باز بوانی۔ آئی درائیں تک و پاناتاں چہ آشنا بہ بی، نی نبشتہ بکن۔ اے بنگپ سرا پنجگور ء ہمے سالا کہ ما ٹریننگ ء آیتاں، آ بی اے چکاسانی گرگا اتکگ، بازیں گپ و تران تو پنجگور ء منا گوشتگا کہ من بلوچی ء امرت پرستی نی 103 ء بارہ ء تو نبشتہ کنگ لوٹے۔ ہمے ہاترا نفسیات و ادب سیادی ء حوالہ ہرچ جوانیں نبشتانکے چہ منی دیما گوزی، من پہ تو دیم دیاں کہ تو وت ہم بوانے و پہ بلوچی زبان ء وانوکاں ترجمہ ہم بکنے۔ داد جان، مئے گورا کاہلی و تن آسانی ہمینکر بازیں کہ جستا مکن۔ ہمے سبب انت کہ مئے نوکیں ادب ترپلی و سطحی انت۔ تئی پیمیں کارگشاد و جہدکاریں ورنا گنداں گڑا دل گرک جنت و منی ناامیتی سیاہیں کلہ و اوست و امیت کسانیں برمشے بلی۔ جون 1990۔ مرچی ما وتی لبزانک ء اے رنگیں استاد نہ گندیں، پرچا کہ نوں ما ہرکس وت استاد بیتگیں۔ جست کنگ و وتی چیزے پیش دارگ ء میار کنیں۔ گوں ما دنینگا اے ہم اے ربیت است کہ ما یک دومی ء ساچشتانی سرا گپ بکنیں۔ توری گپ ایرادی بہ بہ، بلے ایراد معنی ایوک کچہ چینی نہ انت، بلکہ ساچشتی ء را لبزانکی کیلوانی پدا چارگ و چکاسگ انت۔ ایدگہ زبان ء مردمے نبشتگیں چیزے سرا کہ آ نبشتہ کناں گڑا نگوشاں اے نزانت یا کور و جاہلے، بلکہ آ نبشتگین ء گیش و پر کناں، زانشی سپر ء دیما برگ ء جہد ء کناں۔ بلوچی ء منی جند ء مدام ہمے سما کرتہ، گوشئے مئے چم بید ء عیب ء دگہ ہچ نہ گنداں۔ گوشئے، بلوچی ء منی جند ء مدام ہمے سما کرتہ کہ گوشئے مئے چم بید ء عیب ء دگہ ہچ نہ گنداں۔ کسے چنچو ہم شریں کارے بکن، آ بس ہمے چاری کہ کجا چونیں نزوری یے بگنداں، داں مردماں بوشاں بچارے پلانی و ایشی کہ شما سرے بہانا کرتہ، دردے ما کمک کارتاں، دردے ما کمک کارتاں۔ دردے ما کمک کارتاں، ہر تاکی پد نزیک سنگت باید کہ اے بگوشنت، یار شریں کار شما بندات کرتہ، نوکیں لبزانک راہ و در پچ کرتگاں۔ اے گپ کدی ہم آیاں نہ کرت۔ بس ہمے گوشت کہ ایش کہ ادا پروپ ردی ء سودا است، ہچ چیز سرجم و کامل نہ بی، بلے چو ہم نہ کہ شری ہم مہ بی۔ اے نمدی کہ سبا منا نبشتگاں بلوچی زبان لبزانک بارہ، آئی ہما پگر و لیکہ کہ دنینگا ہم من اشانی مانا و لذت ء چہ درکپت نہ کنگا آں۔ پمشکہ لوٹاں کہ شما وانوک آشنا بہ بے کہ اے مرد ء دورا چی جیڑتا، بلکہ من و ہمے گوشاں کہ لبزانک و نگد ء بارے نبشتیں گپ بلوچی ء بوتیکا انت کہ کولریج ء بایوگرافی شری ہم ہمشی کہ آئی نبشتہ شعر چی ایں، شاعر کئے ایں، شعر و ردانک ء نیام ء تپاوت چی ایں۔ ہمے رنگ ء سبا ہم مارا گوشیں کہ نویسگ ء ہاترا چی کنگ لوٹی، وانگ چچو اژدری ایں، پولکاری چچو درکار ایں۔ لبزانک ء تہا تجربت و کتہ کاری ء مزنیں منوگری ء۔ 3 جولائی 994 ء نمدی ء نبشتہ کن کہ وہدے من آئی ء وتی چندے گونڈیں آزمانک پہ چارگ ء دیم داتہ۔ تئی منت ء گراں کہ تو من ء اے لائق زانتگ وتی گونڈیں آزمانک پہ منی چار و بچار ء دیم داتگاں۔ من چہ تئی چشیں کاراں سک وشاں کہ تو ماں بلوچی ادب ء پڑ ء نوکیں نوکیں تجربہ و تیمیات ء مادنیں راہاں رہادگ ئے۔ چوناہا من تئی گونڈیں آزمانک کلہ ء ونتگ و دلجماں کہ اے جوانیں کارے، بلے منا بژن انت کہ چہ وتی دستگٹی ء سوب ء پہ چاپگ ء ہچ جاگہ ء دیم نہ داتگاں۔ نوں منی ہیال اش کہ اشاں پہ لبزانک ء دیم بدیاں، باریں تئی چی ہیال انت؟ 3 جولائی 994۔ آ دور ء سبا ء ماہتاک بلوچی ء رہبند دوست نہ اتاں کہ اوداں لابی چارنت و ساچشت ء ارزشت نہ دیاں۔ اے سنگتی و لابی چاراں کہ پہ بلوچی زبان و ادب ء بیرگیں تاوانے کہ اشاں تاوانے کہ لبزانک اشانی چاپکاری ء تہا صحافتی ہنر ء رپک جوانی کہ مردم آ پہ وانگ ء لاچار کن۔ اگاں وانگ ء مکن انت ہم یکبرے دل گوشی کہ بچارے۔ سیمی ایش کہ اے نثر و رما گیش حیثیت و ارزشت دئینت و باز شر کننت و منی جند ء ہیال انت کہ مروچی بلوچی شاعری ء گیش بلوچی نثر پہ جوانی دیما روگا انت۔ ناگمان ہمدم، گنی پاوال، حفیظ حسن آبادی، گپور کوپچی، رفیق زاہد و تئی جند ء تہا ما جوانیں نثار و رمکار ء رنگ و دروشم ء گندگا ایں۔ مئے مروچیگیں شاعری چی نوکیں شاعرانی چی کوانیں درا اکڑ اکڑ بکڑ بمبے بو 80 90 پورے 100 ء حساب ء تلگ و ترپلیں تک بندی ایں۔ 4 جولائی، 3 جولائی 994۔ آزمانک و ازم یا لبزانک ء گوں لیکہ منت ء ساچگ ء ہم آ تیار نہ انت۔ آزمانک ءُ ازمی لبزانک ءَ گوں لیکہ ءِ منت ءَ ساچگ ءَ ہم ما تیار نہ ایں، بلکیں آ زگریں لبزانک ءِ منوگر ات۔ ماہتاک بلوچی تاکی سرا گپ جنان ءَ چو نبشتہ کت، داد جان، تئی انگت دگہ نوکیں چیزے ءَ من ابکہ کت۔ دوشی نذیر داداللہ ءَ کہ بلوچی نوکیں تاک دات، تئی آزمانک آئین نامہ ہدائے نمدی ءُ عبدالحق ذوق ءِ آزمانک ریشیں ڈگار ءَ من ءَ وتی نیمگ ءَ کشت۔ اے دوئیں آزمانک اگاں بلوچی ءَ بکشئے، گڑا حفیظ حسن آبادی ءُ گنی پرواز ءِ پتاری پش کپی۔ حالانکہ من ءَ چہ حفیظ حسن آبادی ءَ چشیں امیتے نیست ءَ، پرچا کہ آئی ءَ نہ ایوکا آزمانک ءِ فن ءِ سرا مزنیں دسترسے است، بلکیں آئی ءَ وتی موضوع ءُ بنگپ ءِ سرا ہم کنٹرول است۔ ءُ ہچ جاگہ آ وتا آزمانک ءِ داستان ءُ آئی ءِ کرداراں چہ سرسند نہ کن، بلے نزاناں آئی ءِ بدراہ کہ ہمے بلوچی ءَ چاپ بوتہ، پرچا چو تلگ ءُ بے تاثیر ایں۔ ءُ دنیگا ما حفیظ نہ دیستہ، گندانیں گڑا ہمے گپاں گوشانیں۔ من نہ لوٹاں اینکر باصلاحیتیں فنکارے زوت نویسی ءَ ارجان بہ بی ءُ بلوچی زبان ءَ چورہ بکن۔ 3 جولائی 1994۔ شریں شرگدار، شریں وانوکے ہم بی۔ ایشی ءَ ما سبا ءِ گورا دیست کنیں۔ چناہا منی پیما وتا شرگدار گوشوک باز ایں، بلے افسوس کہ آزمانک ءِ سرا نبشتہ کنوک نہ عزیز بگٹی ونتہ، نہ شیرو، نہ صورت خان مری۔ آ دگہ تہرانی سرا نبشتہ کنوک ءِ جاور مئے ءُ شمئے دیما چیر نہ۔ سبا ءِ آ دور ءِ گپ مرچیگیں پوسٹ ماڈرنزم ءِ تیوری ءَ گوں رونت ءُ نزیک باں۔ پد نوکی بندر ءَ نوکی ہمے ہاترا منوگر نہ ایں کہ اود ءَ تب زانتی ءُ ہستانکی لیکہ ءِ پژدر ءَ انسان ءَ چارگ بی کہ آیانی گوشگ ءَ باید مہ بی۔ ہمے نمدی ءِ تہا آ گنی پرواز ءِ لچہ ءِ سرا گپ جنان ءَ ادا کئے۔ گنی پرواز ءِ نظم ءُ انچش ترمپل ایں کہ قول ہندی مردماں الجھن بی۔ سبا ءِ رند ءِ گپ کہ شمئے دیما کائیں، لبزانک ءِ ردا پدنوکی ءِ سرجمیں جاگیری ءَ کناں، بلکیں ما ہمے گوشاں کہ اے رنگیں لیکہ ءِ گپ کہ اردو ءَ پدنوکی ءِ ڈلگیں گپ ءُ نقطہ ایں، آئی ءِ سپر باز رند ءَ بندات بیت۔ بلے سبا 94 ءَ چوشیں گپ جنگ ءَ پنکار نہ سیاسی کمٹمنٹ ءِ محتاج ایں، نہ کہ ہچ رنگیں فریم ءُ مینیفیسٹو ءِ، بلکیں آ وتی جند ءِ بصیرت ءُ رژن ءَ سپر کنت ءُ نوکیں دنیا شواز کنت۔ آئی جند ءِ دنیا، آئی وتی درگیتکگیں راستی، دگرے شون داتگیں راستیاں چہ وتی شواز کتگیں تشکیک ءَ ما ہزار درجگ شتر زاناں۔ 3 جولائی 94۔ ہندوستان ءَ ہمے پگر ءُ لیکہ کہ ما گوشتگ پوسٹ ماڈرنزم ءِ تبا گوں نزیکیں اولی رندا اے رنگی دیوانے 97 ءَ بوگ ءَ انت۔ سبا چچو پیش مارا گوشگ کہ لبزانک آزاد انت ءُ آئی ءَ باید ہچ رنگیں سیاسی ءُ پگری فریمی تہا قید کنگ مہ بی۔ ہمے گپا کہ سبا ءَ کرتگ ات، گوپی چند نارنگ ءَ پد نوکی ءِ پلہ مرزی ءَ وتی کتاب ساختیات ءُ پد ساختیات مشرقی شعریات ءَ 94 ءَ اے رنگ ءَ نوشتہ کہ مابعد جدیدیت کسی بھی نظریے کو حتمی اور متعلق نہیں مانتی۔ یہ سرے سے نظریہ دینے کے خلاف ہے۔ ہر نظریہ اپنی نوعیت کے اعتبار سے استبدادی ہوتا ہے، اس لیے تخلیقیت اور آزادی کے منافی ہے۔ سبا ءِ نمدی جوانیں رنگے ءَ وانگ ءُ پریس کنگ بہ باں، اودا دو رنگیں گپ ہچ گندگ نہ بی۔ البتہ چو باز برا کہ بازیں نوشتہ کار وتی لیکہ ءِ مزروا بدل کنان باں، اے نزوری نہ انت، بلکہ وانگ ءُ جیڑگ ءَ پد یا عمر ءِ سپر کہ دیما روان کن، بازیں چیزے ءَ مردم یلہ کنت ءُ دیما روان بی۔ دیما روان بی۔ اے نمدی کہ 15 باں، اشانی تہا من کدی ہم آئی ءِ دو رنگیں گپ جنگ ءَ نہ دیستہ۔ نبشتانک ءِ گڈسرا ما آئی ءِ ہما گپاں دیما آرگ لوٹاں کہ وہد وہد ءِ سرا آئی ءَ منا سرسوج کتہ کہ چون کار کنگیں، چونیں چیزانی سرا نبشتہ کنگیں، بلکیں آئی ءِ لبزانکی مردمگری ءِ ردا چو ہم نبشتہ کرتہ کہ جبزگی بوگی نہ، وتا مزن لیکگی نہ، بلکیں آئی ءَ گیشتر منا ہمے گوشتہ کہ بلوچی لبزانک ءِ بنکی جیڑہانی سرا یا سرحالانی سرا ہچ نبشتہ نہ بوتہ۔ ہمیشانی سرا نبشتہ بکن۔ بزاں نہ شعری تہرانی پجار ءَ نبشتانکے نویسگ بیتہ، نہ ردانک ءِ تہر تچک ءُ راست کنگ بوتگاں۔ آئی گوشگ ہمیش کہ نوکیں نبشتہ کاراں یل کن، مزنیں قلمکار ہم اے ردا سرپد نیاں۔ 14 اپریل 990 ءِ نمدی ءَ منا چو نبشتہ کن، انچوش کہ من ساری ءَ گوشتگ کہ ادب ءُ تنقید ءِ بنیادی اڑ ءُ جنجالانی سرا چیزے نبشتہ بکن۔ پرچہ کہ مئے ادیب یعنی سینئر ءُ جونیئر دنیگا ادب ءِ بنیادی مسئلہ ءُ گپاں چہ نزانتکاراں۔ وہدے کہ ایشاں چیزے نبشتہ بکناں، گڑا تچکیں علمی مسئلہ ءَ ذاتی حملہ خیال کناں ءُ انچیں عامیانہ رد عمل پیش داراں کہ مردم حیران بی۔ 14 اپریل 990۔ بلوچی لبزانک ءَ دنیگا وتی زانشی تب ودی نہ کرتہ۔ پمشکا ما گندیں کہ لبزانکی ایراد ءُ نہ منوگری ءَ ما جندی ایراد سرپد بئیں۔ داں زندگیں آ مرد نیمگ ءَ نہ چاریں۔ اسماعیل ممتاز سرا آساپ ءَ کہ من نبشتانکے نبشت، اسماعیل ممتاز کجا برت؟ گڑا واجہ ءَ بد برت کہ من پرچہ چون نشتہ۔ من گوشت کہ اے و لبزانک نگد تب و رضائیں۔ ادا نہ بزگری و واجہی ءِ قصہ است، نہ دگہ ذات و ذریاتے۔ ما ہمے گوشتہ کہ کجا مہریگ ءِ شاعری و کجا آئی رند ءِ شاعری کہ وزنا نہ۔ پمشکہ صبا ہمے نمدی ءِ دیمی رداں چون نبشتہ، مئے سینئر و جونیئر ادیب یک یک ءَ پاشک بوان ءُ انچوش کہ وہد گوزان انت گیشتر پاشک باں، یا و وتی انان ءَ گراں تو ادب و ادب ءِ پہما سرپد بوگ ءِ کوشست ءَ کناں یا گڑا ادبی وتکشی کناں۔ و منا سکیں دلپدردیں تجربہ ءَ وتی تربت ءِ تر و تاب ءَ بی، وہدے کہ ما بلوچستان اکیڈمی ءَ منی اعزاز ءَ دیوانے برجم داشت، گڑا ما حیران بوتاں کہ اودا کسان داں مزن کس ادب ءَ سنجیدہ زیرگا نہ انت۔ نی بلوچی ادب ءِ مستقبل چی بی؟ تو وت سرپد ئے۔ 14 اپریل 990۔ اے تانا آئی ءِ اندر ءِ شعورے نہ آ کہ ما کس ءَ دلگوش نہ دات، بلکیں ہر جاہ ما گوں آئی ءَ نشتیں، آئی ءِ لبزانکی بنجاہ و ندکارانی ردا ہمے گپ کتگ کہ ما وتی زگریں موسم ءِ کشکا چہ پراموش ایں۔ نہ کوانیں نوشتہ کار وتی کار و کشک ءَ زاناں، نہ نوک باند لبزانک ءَ گوں سنگین آں۔ من ءَ مدام آئی ءِ لیکہی بنگپانی سرا نویسگ ءَ گوشتہ، تو ہما بنیادی مسئلہانی سرا نوشتہ کنگا ئے کہ سک الم ایں۔ و منی انگت ہمے ارمان و مراد ایں کہ تو ہمے پیمیں سرحالانی سرا یا و ترجمہ ءِ کارا بکنے یا گڑا مطالعہ و تجربہ ءِ روشنا ہمے مسئلہانی سرا نوشتہ بکنے۔ انچوش کہ رومانیت چی یے، کلاسک چی یے، سریلزم چی یے گوشاں، ڈاڈائزم چی یے، علامت نگاری ءِ تاریخ ءِ پژدر و گزر کجام بوتگ؟ اے گپانی سرا نوشتہ کنگا منا ترا پرے ہاترا پرمائگاں کہ مئے نوکیں ادیباں بل، کوانیں ادیب ما، من کوان و کلاسک ءَ یک زاناں، پمشکہ اے درستیں گپانی کنسپٹ دانکہ نگیشی مئے ادب گوں سنجیدگی ءَ دیم ءَ شت نہ کن۔ 27 جولائی 993۔ اگاں شما اے گپانی جوڑانک ءَ برو گڑا شمارا سما بی کہ ہمارا گوشگیں کہ بلوچی لیکہی نگد و نبشتانک نے۔ بزاں نہ آزمانک چی نبشتانک است، نہ گدار چی وڑی نبشتانک رسی، نہ کہ آزاد لچہ و ردانکی لچہ سرا لیکہی رنگی ءَ نویسگ بیتہ۔ 93 ءَ گر داں 2018، 25 سال گوزگ ءَ پد ہم مئے لبزانک ءِ جاور ہمش انت کہ آزاد لچہ یا دستونک نوکی و پدنوکی، سریلزم و چیدگ نبیزی سرا یک لیکہی ہم نبشتانکے نہ رسی۔ بلے انچو ما وتی نبشتانک تکا آزاد آزمانک، گدار، آزاد لچہ، ایش و پلان و بازیں گپ جنیں۔ کسے مارا گشن لیکہی تب و دروشم، اندری و دری دروشم ءِ بارہ جست بکن، ما گنگ و سیاہ بیں۔ بلے انچو فیس بک، واٹس اپ ءَ ما دارگ نہ بیں، نہ واجہ اے آزمانکی نہ، اے آزاد لچہ ءِ دروشم نہ۔ بلے انچو کساں واک نہ کن کہ ایشان سرا لیکہی ردا چیزے نبشتہ بکن۔ لیکہ یا تیوری ایش انت کہ اول سرا مارا یک تاری سربری و استانکی دروشم ءِ بارہ سرپد کن، چونکہ آزاد لچہ بندانی کسان و گونڈ کنگ، وزن یہ تا گوشگ، ایشی سربری دروشم ءِ۔ استانکی رنگ ایش انت کہ یک بندے، یک لبزے دومی ءَ گوں، یک بندے دومی ءَ گوں ہمے رنگ ءَ سیالی ودی بکن کہ ہچ بند ایوک و تانا مہ بی یا یک کش ءَ آئی ءَ بکش ءِ لچہ ءِ سرا اثر بکپی۔ دومی ایش کہ بنداں ہمے رنگ ءَ دیم ءَ روان بکن کہ شاعر ءِ ہیال لچہ ءِ دروشم ءِ تہا یک شکلے ہم دیم ءَ بیاری۔ لیکہی نگد بقول صبا ہمے ہاترا اژدری ایں کہ داں اے نگیشی ءَ اشانی سرپدی مارا نہ بی، ما تار سرا جوانی ءَ گپ کرت نہ کنیں۔ ہمے آزاد لچہ ءِ سرپدی نہ بوگ ءَ چہ مئے بازیں شاعرے بنداں یعنی چکاس بند، یعنی مصرع ترا ءِ پیما ایر کناں تو روان باں۔ ایشی آزات لچہ نہ گوشاں۔ ہزاراں انچیں نوشتہ کار است کہ دگری لچہ دیما کنت و لچہ نبیسی، بلے نزاناں کجام تاری ءِ تہا وتی گپاں نویسگاں۔ پمشکا آزمانک ءِ نام ءَ نوکیں مردم انشائیہ نویسگاں۔ اے گیشتر ہما مردم باں کہ تو جستش کن، وہدے تو دستونک ءِ تار تہا کجام چیز نبشتہ، دستونک لیکہ ءِ حساب ءَ ردیں، گڑا اے بیچارہ رومانٹک درائیں، ما وتی جوزہ و مارشتاں بیان کنگ لوٹاں۔ منا تار و بارا گوں چہ کار؟ بزاں لبزانک مئے گورا انچیں جوزہ یے درشانی ایں کہ اودا ہچ رنگیں رپک و راہ مارا گون نیست۔ صبا وتی ہر نمدی ءِ تہا کار و نویسگ ءِ ہمراہی ءَ چوشیں نصیحت ہم کرتگ کہ اشتاپ کاری جوانیں چیزے نہ انت۔ گوں ہوش و سما اے پڑ ءَ ایر کپگی کار کنگی، ساچشتی بودناکی چون پیداک بی، ایشی بارہ ءَ آئی ءِ ہیال اش انت۔ من اے گپ ءِ منوگراں کہ نوکیں تخلیق ءَ پہ سئے چیز الم انت: تخلیقی بودناکی، مطالعہ و ریاضت۔ تو گوں ما ہم سنت بئے کہ مرچگیں ادب ءَ اے سہیں چیز نہ گواینت، پمشکا ادب ءِ نام سرا ترپلی و سرا برائی دیما آیگ ءَ انت۔ 14 مئی 990۔ ساچشتی بودناکی، وانگ و ریاضت، ہمیشانی سرا اگاں مردم دنیا ءِ ایندگہ شاعر و نبشتہ کارانی زند و لیکہ ءِ پژدر ءَ بچاری، گیشگیوار بکن، سرجمیں وانگی نبشتہ بوت کن۔ مشق و ریاضت ءِ بارہ ءَ نجیب محفوظ، فلوبیر ءِ انچیں جوانیں مثال و دروراں کہ نوکیں نبشتہ کنوکی ءَ پہ چراگی ءِ کار ءَ کناں۔ ماریو برگاس گوشی کہ نبشتہ کاراں وانگ کہ یل دات، گڑا نی آئی ءِ اندر آئی ءِ ورگ ءَ بندات کن۔ اے ورگ مرگیں یا ہلاس بوگیں۔ ما گندیں کہ ہما کہ وانگ ءِ ورد و وراک یلہ داتا، پکر و حیال ءِ رندا چنچو رنجتگ و لاگر بیتگاں۔ سبا ہمینچو کہ ما لیکہی چیز وانگ و نویسگ ءِ گوشتہ، ہمے رنگ ءَ جبزگی نہ بوگ و زار نہ گرگ ءِ ہم گوشتہ۔ ماہتاک بلوچی اپریل 99 شمارہ ءَ ٹہیتگ و پہلوان ءِ چنگ منی نبشتانک کہ آئی دیم ءَ گوست، چد و پیش ہم تئی مضمون ءَ پہ ہوش دیان وانان ءَ پیداک کاں۔ نام ءَ اودا نثر شر نبشتہ کنے، تئی صلاحیت ءَ خاص شعری تنقید ءَ سرپد بوگ ءِ ٹیلنٹ تئی تہا باز ایں۔ ایوک ءَ یک دستبندی کنگ لوٹاں کہ یکے و نبشتہ کنگ ءِ وہداں جذباتی مہ بو، دومی اش کہ ہر چیز ءِ تہا ریئیکٹ مہ کن، پرچہ کہ اے پیم ءَ صلاحیت متاثر بیت و انسان وتارا کنٹراڈکٹ کن۔ سیمی ہبر اش کہ تنقید ءِ حوالہ ءَ نظری چیز بوان و اگاں بوت کن نظری مضمون نبشتہ بکن۔ من امید ایں یک روچے کئے بلوچی زبان و ادب ءَ لہتے سنجیدہیں چیز تو دات کنے و تئی صلاحیت گیشتر شارپ باں۔ وتارا مزن لیکگ و وہدا چہ پیش مزن بوگ ءِ نادراہی ہر کسی گورا است۔ ما ہوں وت سقراط بقراط سرپد ایں، بلے نوں کہ ما سما کناں، من ہمے مانا گندگا کہ نزانتکاری یا نوانگ مدام وتا زانتکار و بودناکی دروشم ءَ درا کن کہ اودا مردم ءَ بیدے وتی جند ءَ دگہ کس گندگا نہ۔ بلے سبا وتی نمدیانی تہا مدام ہمے سر سوج کتگ کہ اے آر داد جان، مئے گیشتریں باصلاحیتیں ورنا پہ اے ہاترا ضائع باں کہ آ قبل از وقت مزنیں دانشور یا زانتکار بوگ ءِ مظاہرہ ءَ کناں۔ اے یک انتہائی خطرناکیں نفسیاتی رویہ ءِ کہ پکری ردوم ءِ راہاں بند۔ اے ایوک اسپیتیں تاکانی سرا چندے لبز نہ اتاں، بلکہ ازم و لبزانک، لیکہ و تیوری ءِ ردا ہما بے بہاہیں گپ اتاں کہ اشانی تہا زیک و مرچیگیں لبزانک ءِ موتک ءِ ہمراہی ءَ راجی بے سمائی، لبزانک ءَ گوں عہد بستگ نہ بوگ ءِ نادراہی چونیں بیماری یے بی، اے دراہیں گپ ہمے نمدیانی شم و شینکاں درا و سارایاں۔ مرچی لبزانک وتی راہدربر، وتی استاد، مرچیگیں لبزانک ءَ وتی راہدربر و استاد کشتہ، نوں ہرکس پاتکے وت استاد سرپد بی، پمشکہ کرن گوزگ ءَ پد ہم ہپت کائیگری ءَ آئی ءِ زہر جہل نہ کپی و آ وتی چیزے پیش دارگ و سوج گرگ ءَ نزوری سرپد بی، پمشکہ کہ آ وتا مزن سرپد بی۔ یکے و زمانگ و آئی ءِ سنگتاں آئی ہمینچو توسیپ کرتگ کہ نوں بنا نشت نہ کن و ہما کہ نہ ونتگی آئی ءَ ہم نہ منی یا کسی ءَ وانگا ایں، گڑا آئی ءِ ایمان و نیت ہمشیں کہ کجا نزوری یے بگندی۔ اے رنگیں تب و میل مردم ءَ سمبہگ ءَ نئیلی۔ کسے کہ تہا چہ سمبہت نہ کن، آ نہ لبزانک ونت کن، نہ شریں لبزانک نبشتہ کرت کن۔ سبا ءِ نمدیانی ما ہمینچو کہ سرشون و مثال دئیگا اتاں، دو ہمینچو آئی رنگ و توار، آواز، گپانی جہل و برزی ہم منا سما بوگا۔ ہمیشی ءَ ردانک ءِ تہا گوناپ سازی گوشاں و ہمے ردانک ءِ سپتاں چہ یکے آئی ءِ ہمے نمدیانی تہا کہ اودا بس مردم وتی گپا جنگ لوٹی، بلے سبا ءِ نمدیاں چہ ما سیل کرت کہ آ ایکریونٹ قلمکاری ءِ بدل ءَ ایکریوین ءَ بیت و ایوک قصہ ءَ بیان کنگ نہ لوٹی، بلکہ انچو سمبھینگ لوٹیت کہ وانگ ءَ پد ہم چندے انچیں کشک اودا پش کپی کہ دنیگہ ما آ نیمگ ءَ رہادگ نہ بوتگیں و نہ دیستگاں۔ شمئے منتوار۔